بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. مۇھەممەد ئىبنى ئىسمائىل ئەل بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭكى سەھىھ بۇخارىي ناملىق كىتابىدا ھەيز نىپاسقا مۇناسىۋەتلىك مەسىلىلەر ھەققىدە توختىلىۋاتقان. بۈگۈنكى بۇ بابتا ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ ئايال كىشى ھەيز توختاپ ياكى ھەيزدىن يۇيۇنغان ۋاقتىدا، ئايال كىشىنىڭكى مۇشۇ چېچىنى تاراش ھەققىدە دەيدۇ. نېمىشقا بۇ يەردە ئەمدى چېچىنى تاراش مەسىلىسىنى بۇ يەردە ئوتتۇرىغا قويىدۇ دېگەندە، ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ يۇقىرىقى باب بىلەن مۇناسىپ ھالەتتە ئىككىلىسى ئاساسەن پاكىزلىقنى، تازىلىقنى ئاساس قىلغان تېمىلار بولغاچقا، شۇڭا بۇ نۇقتىنى يورۇتقان بولسا كېرەك. بۇ ھەمدە 316-نومۇرلۇق ھەدىس. ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ بىزگە مۇسا ئىبنى ئىسمائىل ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. بۇ تەبۇزەكى نامى بىلەن مەشھۇر بولغان ئىمام بۇخارىينىڭ بۈيۈك ئۇستازلىرىدىن، باشتا تەرجىمىھالى ئۆتكەن. بۇ زات بىزگە ئىبراھىم ھەدىس سۆزلەپ بەرگەن دەيدۇ. ئىبراھىم ئابدۇراھمان ئىبنى ئەۋفنىڭكى چەۋرىلىرىدىن بولىدۇ. بۇ كىشىنىڭكى تەرجىمىھالىمۇ باشتا ئۆتكەن. بۇ كىشى دەيدۇ، بىزگە ئىبنى شىھاب ھەدىس سۆزلەپ بەرگەن دەيدۇ. ئىبنى شىھاب، مۇھەممەد ئىبنى مۇسلىم ئىبنى شىھاب زۇھرى، ناھايىتى داڭلىق كاتتا مۇھەددىسلەردىن، تارىخچىلاردىن. بۇ كىشى ئۇرۋەدىن، ئۇرۋەت ئىبنى زۇبەير شۇ. ئەمدى ئۇرۋە ئۆزىنىڭ ھاممىسىنىڭكى ئەھۋالىنى بايان قىلىۋاتىدۇ. چۈنكى ھاممىسى ئائىشە، ئۇرۋەنىڭ ئانىسى ئەسمانىڭ سىڭلىسى بولىدۇ. دېمەك، بۇ ھەدىستىكى راۋىيلارنىڭكى ھەممىسىنىڭ تەرجىمىھالى باشتا بىر قۇر ئۆتۈپ بولغان تەرجىمىھاللار. ئۇرۋە دەيدۇ، ھەمدە ھەقىقەتەن ئائىشە رەزىياللاھۇ ئەنھا مۇنداق دېگەن ئىدى، دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ھەججەتۇل ۋىدا يىلنىسى، شۇ ھەججەتۇل ۋىدا ھەجگە ئېھرام باغلىغان ئىدىم، دەيدۇ. بۇ يەردىكى ئەھلەل دېگەن ئىبارەت ئاساسەن كېڭەيتىلىپ ئېھرام باغلاش مەقسەت قىلىنغان. ئەمەلىيەتتە بۇنىڭ ئەسلى مەنىسى تەلبىيە ئارقىلىق ئاۋازنى يۇقىرى كۆتۈرۈش. لەببەيك ئاللاھۇممە لەببەيك، لەببەيك لا شەرىكە لەكە لەببەيك دېگەن كەلىمىنى ئېيتىشنى ئەھلەل، ئېھلال دەيمىز. لېكىن بۇنى كەڭ ئومۇملاشتۇرۇپ، بۇ يەردە ئېھرام باغلاش دېيىلگەن. چۈنكى ئېھرامدىن كېيىنلا لەببەيك ئېيتىش ئاساسەن ئومۇملاشقان ئادەتلەرنىڭكى بىرى. نېمىشقا بۇ يەردە ھەججەتۇل ۋىدا دەيمىز ياكى ۋەدا دەيمىز دېگەندە، جانابى رەسۇلۇللا ھاياتىدا بىرلا قېتىم ھەج قىلغان. مانا مۇشۇ ئەڭ ئاخىرقى ھەج بولۇپ قالغان. چۈنكى رەسۇلۇللا مۇشۇ ھەجدىن كېيىنلا ئۇزاق ئۆتمەي دۇنيادىن ئايرىلغان. شۇڭا بۇنى خوشلىشىش ھەجى دەپ ئىسلام تارىخىدا ناھايىتى بەك مەشھۇر ھەجنىڭكى بىرسى، بۇ ھەج پائالىيەتلىرىنىڭ بىرى. بۇ ئانىمىز دەيدۇ، مەن ھەج تەمەتتۇ قىلغان ئاياللارنىڭ بىرسى ئىدىم، ياكى ھەج تەمەتتۇ قىلغان كىشىلەر قاتارىدىكى بىرسى بولۇپ، ھەدىيە ھەيدىمىگەن دەيدۇ. چۈنكى پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئاياللىرى ھەدىيە ھەيدىمىگەن. ئەينى ۋاقتىدا ھەدىيە دېگەن مۇشۇ قوي، تۆگىلەرنى يىراقلاردىن ھەيدەپ ئەكېلىپ، بۇنى كەبە بەيتۇللاغا ئاتاپ بوغۇزلايدىغان بىر چارۋىنىڭكى تۈرى. ئەنە ئەينى ۋاقتىدا بىر قىسىم كىشىلەر ئۆزىنىڭكى ئاتىغىنىنى ھەيدەپ، كەبىگە ئاپىرىپ ھەدىيە قىلىپ، بۇنى قۇربانلىق قىلىدۇ. بىر قىسىم كىشىلەر بۇنى قىلمايدۇ. شارائىتى بەرگەن، بەرمىگەن ئەھۋالغا قارىتا داۋام ئېتىدۇ بۇ ئىشلار. لېكىن ئائىشە ئانىمىز ھەج تەمەتتۇ قىلغان، ھەدىيە ھەيدىمىگەن ئاياللار قاتارىدىنكەن. بۇ ئانىمىز دەيدۇ، ياكى ئۇرۋە دەيدۇ، ئۇرۋە. ئەمدى ئائىشە ھەيز كۆرۈپ قالغان دەپ شۇنداق ئويلايدۇ دەيدۇ. بۇ يەردە ئۆزىنىڭكى جىيەنىگە دەپ بېرىۋاتقان گەپنى ناھايىتى ھايالىق ئىبارەتلەرنى ئىشلىتىپ، ئويلىغان دېگەندەك كەلىمىلەرنى ئىشلەتكەن. شۇ جەرياندا ھەيز كۆرۈپ قالغاندىن كېيىن پاك بولمىغان ئەرپات كېچىسى كىرىپ قالغان. ئائىشە ئانىمىز مەككە مۇكەررەمىگە بېرىش جەريانىدا 10 نەچچە كىلومېتىر ئارىلىقتا سەرەپ دەيدىغان، ھازىرقى ناۋارىيە دېگەن جايدا ھەيز كۆرۈپ قالغان. يەنى مەككىگە كىرىشتىن بۇرۇن زۇلھەججىنىڭ 5-كۈنى. شۇنداقتا ئائىشە ئانىمىزنىڭكى ئادىتى 5 كۈن ھەيز كۆرۈشكەندە ئۇنداقتا. باشقا ئاياللارنىڭ، مەسىلەن، 7 كۈن، 8 كۈن، 9 كۈن، 10 كۈن داۋاملىشىدىغانلار بار، 3 كۈن، 4 كۈن بولىدىغانلار بار. ئائىشە ئانىمىزنىڭكى 5 كۈنكەن. شۇ ئانىمىز شۇنداق دەپتۇ: «يا رەسۇلاللا، بۇ ئەرپات كېچىسى، مەن ئۆمرىگە ئېھرام باغلاپ ھەج تەمەتتۇغا نىيەت قىلغان ئىدىم.» يەنە بىرسى، ما ھەجدە ئۈچ خىل ھەج بار، ھە؟ بىرى ھەججى ئىپراد، ھەج تەمەتتۇ، ھەججى قىران دەيمىز. ھەججى قىران دېگەن ئۆمرە بىلەن ھەجگە تەڭ ئېھرام باغلىغاننى ھەج قىران دەيمىز. ھەجگىلام ئېھرام باغلىغاننى ھەج ئىپراد دەيمىز. ئاۋۋال ئۆمرىگە ئېھرام باغلاپ، ئۆمرىنى تۈگەتكەندىن كېيىن ھەج قىلىش نىيىتى بىلەن مەككىگە بارغان بولسا، بۇنى ھەج تەمەتتۇ دەيمىز. مانا بۇ ئانىمىزنىڭكى مۇشۇ ئاخىرقى تۈرى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئانىمىزغا مۇنداق دەپتۇ. ئەمدى ئەرپات كېچىسى كىردى، ئەرپاتقا چوقۇم ھەجگە چىقمىسا بولمايدۇ. بۇ ئايال ئۆمرىنىڭ ئېھرامى بىلەن ھەجگە ئېھرام باغلاش كېرەك بۇ ئارىلىقتا. قانداق قىلىمەن دېگەندىكىن، بۇ ئانىمىزغا پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەپتۇ: بېشىڭىزنى چۇۋۇپ، تاراپ، ئۆمرىڭىزنى قىلماي، مۇشۇنداق داۋام ئېتىڭ دەپتۇ. بىر قىسىم ئۆلىمالار بۇ يەردە ئائىشە ئانىمىز ئۆزىنىڭكى ھەجىنى ھەجى قىرانغا ئالماشتۇرغان دېگەن مۇشۇ ئىبارەتتىن. مەن شۇنداق قىلدىم دەيدۇ، رەسۇلۇللا دېگەندەك قىلدىم-دە. ھەجنى تۈگىتىپ بولغان ۋاقتىمدا ئابدۇرراھماننى ھەسبە كېچىسى بۇيرۇق چۈشۈرۈپ، ئابدۇراھمان ئۇكىسى بولدى ئائىشە ئانىمىزنىڭكى. سەن ماڭا ئاچاڭنى ئېلىپ بېرىپ، ئۆمرە قىلىپ كەل دەپ. مېنى ئاشۇ مەن ھازىرقى ئېھرام باغلىغان ھەج پائالىيىتى ياكى ئۆمرە پائالىيەتلىرىنى داۋاملاشتۇرغان مۇشۇ ئۆمرىنىڭكى ئېھرامىنى مۇشۇ تەنئىم دېگەن جايدىن ئۆمرە قىلىشقا مېنى بۇيرۇغان، مېنى ئابدۇراھمان ئۆمرە قىلدۇرۇپ قويغان دەيدۇ. ئەمدى بۇ نېمىشقا مۇھەسسەب كېچىسى دەيمىز دېگەن ۋاقتىدا، ئەينى ۋاقتىدا ساھابىلەر ھەجنى، ئۆمرىنى قىلىپ بولغاندىن كېيىن، كەبە بەيتۇللانىڭ تېشىدا، مىنادىن چىگەندە، مۇشۇ ئىككى ئارىلىقتا بىر ئورۇن باركەندە، بۇ يەردە سەل كەلگەن ۋاقتىدا سەل ئېقىتىپ ئەكەلگەن قۇم شېغىللار دۆۋىلىشىپ قالغان بىر جاي ئىكەن. بۇ كەڭ دالا بولىدىغۇ ئۇنداقتا. بۇ يەردە ھاجىلار ئارام ئېلىپ، مەدىنىگە ياكى باشقا يۇرتلىرىغا ئەينى ۋاقتىدا قايتىشىدىكەن. شۇڭا بۇ يەرنى ھەسبە كېچىسى ياكى ھەسبە دەپ قويغان. چۈنكى بۇلار ئىشلىرىنى قىلىپ بولالمىغان ھاجىلار، مۇساپىرلار كېلىپ يىغىلىپ توپلىشىدىغان جاي بۇ ئەمدى ئەينى ۋاقتىدا. ھازىر بۇ يەرنى ئەمدى جەپەرىيە دەيمىز. جەپەرىيە دېگەن جاي مۇشۇ ئەينى ۋاقتىدىكى ھەسبە دېگەن ئورۇن شۇ ئەمدى. ئەمدى ما تەنئىم دېگىنىمىز نېمە دېگەن ۋاقتىدا، بۇ ئائىشە مەسچىتىمۇ دەيمىز. چۈنكى ئۇ يەردە جەبىلى نائىم دەيدىغان بىر تاغ بولغان. شۇڭلاشقا بۇنى شۇ تەنئىم دەپ ئاتالغان. بۇ تەخمىنەن مۇشۇ مەككىدىن 15 كىلومېتىر بىلەن 20 كىلومېتىرنىڭكى ئارىلىقىدا بىر ئورۇن، ناھايىتى مەشھۇر. ھەرەمنىڭ چېگراسى شۇ مەسچىتنىڭ يېرىمى ھەرەمنىڭ چېگراسىغا ئورۇنلاشقان. مەسچىتنىڭ ھازىرقى ئورنىنىڭ يېرىمى ھەرەمنىڭ سىرتىدا. بۇ مەككىلىكلەر ئېھرام باغلاپ، يەنى ئۆمرە قىلماقچى بولسا، شۇ يەرگە چىقىپ، ئەينى ۋاقتىدا ئۆمرە قىلاتتى. ھازىرغىچە ھاجىلار شۇ يەرگە بېرىپ، يەنە ئېھرام باغلاپ، قايتىدىن ئۆمرە قىلىدۇ. ئەمدى بۇ يەردە بىزگە مۇھىم بولغان نۇقتا نېمە بۇ ھەدىستىكى؟ باب بىلەن مۇناسىۋىتى نېمە دېگەن ۋاقتىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تېخى ئۆمرىدىن چىقىپ بولمىغان بىر ئايالنى ھەجگە ئېھرام باغلاش ئۈچۈن، تېخى ئېھرامدىكى ئايالغۇ، يەنى ئۆمرە ئېھرامىدىكى. سىز قايتىدىن يۇيۇنۇڭ دېدى. ئېھرام يۇيۇنۇش سۈننەت ئەمدى ئېھرام ئۈچۈن. يۇيۇنغان ۋاقتىدا چاچنى تارايدۇ ئارىلىقتا. بۇ دىققەت قىلمىسا بولمايدىغان ئەھۋاللار بار، چاچ چۈشۈپ كېتىدىغان، ژۇڭداپ قىلسا بولمايدۇ. ئەمدى تارىغان ۋاقىت چۈشۈپ كەتسە مەيلى، ئەمما ژۇڭداپ قىلسا بولمايدۇ. ناھايىتى نازۇك بىر تېما بۇ، بۇ ۋاقىتتا. مۇشۇنداق ۋاقىتتا يۇيۇنۇپ، چاچنى تاراپ، پاكىزلىك ئەۋزەل بولغانكەن، ھەيزدىن پاكلانغان ۋاقتىدا، يەنى بۇ ۋاجىپ غۇسلىدا تېخىمۇ مۇكەممەل، پاكىز يۇيۇنۇپ، تارىنىپ، چاچلىرىنى چىرايلىق قىلىش، بۇ ناھايىتى مۇھىم دېگەن ئۇقۇمنى بىزگە بەرمەكچى. بۈگۈنكى دەرسىمىز بىزگە مۇشۇ يەرگىچە بولغاي. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.